ايڏي دير؟ ايڏو نڀاڳو آ. اڳي ته مان چيومانس ماني وٺي آ ته ٻن ڏينهن کان پوء آيو. تباهه ڪري ڇڏي اسان کي، ماري ڇڏيو آ. نڀاڳو. اچي ويو، اچي ويو، اچي ويو، اچي ويو. سلام عليڪم. وعليڪم السلام، وعليڪم السلام. خير آ، خوش آهيو؟ خير آ. بابا ڳالهه ٻڌو سيٺ. ماني، ماني. ڇڏ مانيء کي ته ڇڏ. وڃان پيو ماني وٺڻ ۽ فوٽو گرافر وارا بيٺا فوٽو پيا ڪڍن ٽچ ٽچ. مان چيو بابا منهنجا سيٺ به آهن هتي تو هلي فوٽو ڪڍو يادگيرو آهي يادگيرو ڪڏهن به انسان ڪاڏي هليو ٿو وڃي جا منهنجي خيال ۾ وڃي ٿو وڃي نه. سلام آ توکي. اسان کي لڳي آ بک تون وري فوٽو گرافر وٺي آيو آن. ڀلو ڪيو اٿئي ادا وڏا ڀلو ڪيو اٿئي. ها ڀاء آيو آ ڀلا هن غريب کي روزي آ دعا ٿيندي. ڪڍراء 5 8 فوٽو به پوء مرون ته پوء ٽنگي ڇڏيان. ڪڏهن دل بيهي ٿي وڃي ڪڏهن وري هارٽ پريشر وڌي ٿو وڃي انسان ويچارو هلي ٿو پوي. فوٽو اهڙا ڪڍجو ته پوء هي هي وي آء پي ايڪشن. سائين فوٽو نه ڪڍو ته توهان کي ساهه بند ڪرڻو پوندو. ها سائين. مان به اچان. سائين آيا سائين. پورو نوڪر ايڪشن ايڪشن جيڪي چن مون ٿو لڳي ادا وڏا جيڪي چن سني وارو اسٽائل آ نه ڪيئن آڻا اهو سني ڪيئن آ مان نه ٺيا سني ساهه بند ڪجو. ساهه بند ڪيو. ساهه بند ڪيو. ها سائين توهان اهو فوٽو گرافر ريڊي ڪندا آهيو جيستائين اڃا ريڊي ڪيو تيستائين ساهه منجهايون. ها سائين. مان به مان به. بٽڻ واري سيٽنگ خبر ئي ڪونهي ته ڪهڙو اٿس بٽڻ. بٽڻ جي اسان گهٽ في الحال. هي ڇا ٿيو؟ فوٽو ته ڪڍيا سي خاشا ته ظلم اڙي سيٺيون منهنجا سيٺيون منهنجا ڪڍيا سي خاشا پراڙي سيٺيون منهنجا فوٽو ته ڪڍيا سي خاشا پراڙي اڙي ڪاڏي ساهه بند ڪرائي ظلم ڪري ڇڏي فوٽو ڪڍي اسرائيل ساهه منجهرائي اسان جو دماغ بيهوش ڪري ڇڏيو. شڪر آ بچاسي وا ڪڏهن پئي فوٽو. هن نڀاڳن کي ڳولهيو ٻيهر ڳولهيو لڀن ته هن کي سٽڪو ڏيندو اٿئي باقي ائين نه ٻڙندا وطن کان ماڻهو بيهوش ڪندا. بشني آ ڇا ڀلا؟ بشني.